انی اوش یک به یک اوش یک به یک یک تا подписчик کنم بانوی زیبا معلم ای خودی عینی زنده باش استاد آموزگار تشکر زیاد برای نوشین نعمتات در اوفا نه وقت گفتم میریم خو میریم کی یک подписчик کنم یک خواهش کرده که یک چای کنیم یک جدا بشینیم صحبتی دوستانه کنیم این برادرمون خود ازبکستانه زنده باش برادری همزبان و تاجیکای ازبکستان با پیش زنده باش برادرم این همزد یک سرجمه شیستم که یک چای کبد میکنیم اینو گل در بالای زنجبیل اوشا بخود دم بگی باشم زنده سلامت باشه ما داشته تعاون شما دو برای کار زنده باشه کویک بسم الله کنم ای نیکم اوش یک بیگ بی آخی اوش یک بیگ بی بسم الله الرحمن الرحیم ای ده حقیقت یک بیگ بده Шерства сердца Евразия. برادرها خودی مایده رفته استیم یک قفر تماشا کرده استیم در هوا سر دادم از دست تا شوند ابری بهاری نامه های یادگاری بر سری تنها بگیریم چشم و دریا بگیریم نامه ها بر ما بگیریم بر سری تنها بگیریم چشم و دریا بگیریم نامه ها بر ما بگیریم دین شب کردن حکایت زنده باشه سلام یک گلا گلکاری رو بی یه جای پارکه ها اینجا پارک پبیده ها خیلی کو پارکی پبیده آمده نکیم همینجا همین گلکار بوی خوب بوی خوش بهترین کتانکا درند تا بهتره T92 های 72 های 80 های دور به پیش برام استوریا کنم پارک پویدارم بلیجیایش پارک کم نزدیکی ده پارک بوده مایده اومدیم اینو بینه اینو بی اینو بی تانکر رو بی اینو بی نولی تانکر رو بی اوه بچه اینو بی چی بوشا غرای کدامش بوشاک همه چی نبافتیم اینجا دا نماشون نویستگی به نماشون بخوبیم از بگیری چند تا نماشون شنو میگی با تلفن براش که بمونه ممکن ببینی اما شده میبینی همه ماشینا علکه آموده شده استیان این اتوبوس مون علکه ودی تلوات آموده شده است اکا ساعتهای بشمار در اوفا ارنبورگ راست ارنبورگ میریم جای خامونو بیچ خیلی ارچورا بی ارچورا یکم چو میشه به قدرتی خدا چویه میشه که درجه عالی دا چو میشه خلاصه یه جایی ورزش داشته کم ترین ورزش میکنم آخه چخچه میگیم تا ورزش کردن میرم دو تا بروز سه تا تورنیک میزنم به حرکت میگیرم جنگل بی جنگلی سرخرگوشه
экспедиции, которая продлится 51 день, участники преодолеют более 8 тысяч километров, включая регионы России, Таджикистана, Казахстана, Киргизии и Узбекистана, а также проведут десятки мероприятий в области науки, бизнеса, культуры и медиа. В состав экспедиции входят бизнесмены, представители научного сообщества и блогеры из России, США, Финляндии, Таджикистана, Казахстана, Перу и Германии. Целью экспедиции является создание единого пространства доверия и сотрудничества через межкультурные коммуникации, объединяя активных, творческих и инициативных людей Центральной Азии и России для совместного формирования нового региона возможностей, дружбы и развития. И сегодня мы провожаем участников здесь,